فائنلی اے جیڑھا نا ٹکٹ کرویندے پیوں۔ میرا بھائی، میرا بھائی۔ نصیب چینل ہے۔ اساں ہݨ تہاکوں جیڑھا نا ولا اتے گھن کے ڄلسوں، ماحول دا کو اتھاں پتہ ہے، موٹر سائیکل ہے، کار ہے، کیا ہے، کیا کائنی۔ باقی جیڑھا اتھوں دا ماحول ہوسی تہاکوں اتے گھن ڄلسوں، اتھوں ݙکھیسوں۔ اساں آپ ݙیکھو، اے زندگی دے وچ اے اساں چیز پہلی دفعہ ݙیہدے پئے ہوسوں، کیونکہ اے پتہ ہے موٹر سائیکل کیویں چلدے، کیویں نہیں چلدا۔ تے تساں وی انجوائے کریسو۔ تے ٹکٹ کتنے روپے دی ہے؟ 50 روپے دی جیڑھی ٹکٹ ہے، او ہݨ اساں گھن گھدی ہے۔ اے لائے ونڄن ولا جیڑھا نا اساں ݙیکھسوں۔ انجوائے کرو ݙیکھو۔ وݙی وݙی ویڈیو آ، وݙی وݙی۔ مطلب اتنی کوئی رونق خاص کائنی، چس او کائنی، شاید عید توں ݙو ترے ݙیہاڑے دے بعد لڳے یا ہک ݙیہاڑے دے بعد، کتھوں میکوں تاں رلا ظاہر کائنی تھیندا پیا۔ فیملی، شاید فیملی میلہ کائنی، کیویں وی سارے جوان جوان ہن۔ آ یار، آ وسیم رستہ رے یار، اے۔ میں تے ایہو کجھ آکھیں توں انجوائے کریسوں اور فیملی کوں وی میں ایہو کجھ آکھ کے آیاں بھئی جیڑھا نا تساں تیار تھیوو کہ اساں میلہ گھم تے آؤں، ہوں توں بعد اے جیڑھا نا ولا تہاکوں گھن۔ اے ساݙی پہلی ٹکٹ ہے بھئی تے اساں مئو دا کتے آئے کھڑوں، کیونکہ اساں اتھاں موٹر سائیکل چلسی، او ݙیکھسوں، ہوں توں بعد جیڑھا نا جتھاں ڄلسوں تہاکوں گھن کے ڄلسوں۔ پہلے تساں انجوائے کرو اور جئیں جئیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے اور ایہیں جیہاں ویڈیو مزیدار ݙیکھے، کیونکہ ترے ݙینہہ میلہ لڳسی تے ترے ݙینہہ وی میں ویڈیو اپلوڈ کرے۔ ہاں بس، کیا حال ہے؟ تو میلہ ݙیکھ آئے وے؟ جی ہاں۔ ہیں، اتے ڳئے وے؟ جی ہاں۔ اے کتنا ٹکٹ ہے؟ 50 روپے۔ ہیں؟ 50 روپے۔ 50 روپے ٹکٹ ہے۔ 50 ہے اوپر۔ کیا چلتا ہے؟ بہت کچھ چلتا ہے۔ او موٹر سائیکل ہے؟ ہاں، کار بھی ہے۔ کار، کار ݙٹھے وے، کیا ݙٹھے وے؟ موٹر سائیکل۔ اے نکے ٻال جیڑھے آہدے پئن کہ موٹر سائیکل ایویں گھمے، ݙر تے کائنی لڳا تہاکوں؟ کیا ݙر کائنی لڳا؟ یار، میکوں تاں ݙر لڳدا پئے، کیونکہ میں زندگی وچ پہلی دفعہ ݙیکھدا پیاں۔ تہاکوں لڳی؟ کیا بالکل نہیں لڳا۔ صحیح کائنی لڳا؟ ہاں، خالی تے خالی تھیندا پئے، کجھ تھی ڳئے ݙیکھو، کیونکہ اتنی زیادہ عوام ہے نا کہ چدھاروں تہاکوں پتہ ہوندے جیڑھے میلے تے نکے نکے ٻال ویندے ول رش تے تھی ویندے، او اتنی فل تھیا کھڑا، چدھاروں جیڑھا نا بھریا کھڑا، کتھوں جا کائنا ہئی کہ چلدے دے وچ جیڑھا نا ݙیکھݨ دی جیڑھی چاہت، وسیم چاہت۔ ہک منٹ بھائی۔ اے ہݨ جیڑھا نا نویں نویں بندے ویندے پئن۔ ہک منٹ، ہک منٹ۔ اے میری تے میری زیادہ۔ چلو، چلو، چلو۔ دونوں نے آلی۔ ٹکٹ ݙے بھائی۔ ٹکٹ ݙے اوئے۔ اے تے میں جی دوستو، فائنلی ساݙی ٹکٹ ہے جیڑھی نا او پاس تھی ڳئی ہے تے اساں جیڑھا نا ہݨ میلے تے ویندے پیوں۔ او اپݨا ایہو میلے تے آئے کھڑوں انجوائے کرݨ واسطے جیڑھا نا اتنا اچا ویندے پیوں۔ اور مٹکے ہوݨی کوں اساں اتھاں چھوڑ کے آئے ہوں، مٹکا نظر پئی ݙیکھی۔ اے جیڑھا کار وی کھڑی ہے تے ݙیہدے پیو تے موٹر سائیکل وی کھڑے ہن۔ اے پتہ کائنی تے چلنا کون۔ جی جی، وسیم کون کرنے نال؟ دل جو نا تھوڑا تھوڑا، اللہ خیر کرے۔ تو نہ کر۔ اتنا کھڑی تے۔ چھوڑ اپݨی جان بھی مال گئے۔ کھلے دی رہا ہے۔ خالی بھریسی، بھریسݨ توں بعد جناب والا۔